نائب مزن وزیر اسحاق ڈار ءَ بھارت ءِ سرا زور داتگ کہ آ وتی جارحانہ پالیسی ءِ سرا چمشانکی بہ داں۔ اسلام آباد ءَ یک مراگش ءَ چہ گپ کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ، بھارت ءَ پہلگام ویل ءِ سرا ڈرامہ کتگ۔ بھارت ءِ مول مراد پاکستان ءَ میان استمانی سطح ءِ سرا بدنام کنگ اِنت۔ نائب مزن وزیر ءَ واضح کتگ کہ پاکستان ءَ بھارتی جارحیت ءِ زوت ءَ جواب داتگ۔ فیلڈ مارشل عاصم منیر ءَ چہ ایرانی آرمی چیف میجر جنرل سید عبدالرحیم موسوی ءَ ٹیلی فونک رابطہ کتگ۔ ایرانی میڈیا رپورٹ ءِ ردا ایرانی آرمی چیف ءَ اسرائیلی جارحیت ءِ ہلاپ پاکستان ءِ جرات مندانہ موقف ساڑتگ۔ ایرانی آرمی چیف ءَ گپ ءُ تران ءِ نیام ءَ جنگ بندی ءَ ایران ءِ پلہ مرزی ءِ سرا پاکستان ءِ مہلوک ءِ منت گپتگ۔ حکومت بلوچستان ءِ ربالکار شاہد رند ءَ گوشتگ، سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ ہاسیں کڈنی ءِ سرا مونسون ءِ ہوار ءُ ممکنہ سیلابی جاورحال ءِ ٹہینگ ءِ واستہ ریسکیو اقدامات ءَ حتمی شکل دیگ بوتگ۔ ربالکار ءِ ردا اے ضمن ءَ حکومت بلوچستان ءِ ہیلی کاپٹر ہما وقت یعنی 24 کلاک ءَ 7 روچ ءَ ریسکیو آپریشن ءِ واستہ دستیاب بیت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ میان استمانی یوم پارلیمان ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ جمہوریت، آزادی، سماجی ءُ معاشی انصاف ءِ اصولانی سرا کاربند بیگ ءِ عزم ءِ تجدید کنیں۔ کراچی ءَ مونسون ءِ اولی اسپیل ہلاس، جبکہ دومی اسپیل 5 جولائی ءَ چہ سندھ ءَ داخل بیت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی شہر ءِ موسم جزوی وڑ ءَ ابر آلود بیت، جبکہ گوات ءِ تہا نمی ءِ تناسب 68 درسد داں ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا اے وہد ءَ شہر ءِ درجہ حرارت 32 ڈگری سینٹی گریڈ، جبکہ گرمی ءِ ترندی 36 ڈگری سینٹی گریڈ داں محسوس بوگ ءَ اِنت۔ مونسون سیزن ستمبر داں برجاہ بیت، اے نیام ءَ مونسون ءَ طویل وقفہ ءُ کم وقفہ ءَ چہ اسپیل کاینت۔ کوئٹہ ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں گاڑی ءِ سرا تیرگواری کتگ، چریشی ءِ آسرا دو مردم بیران بیتگ۔ تیرگواری ءَ پد ملزمان تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ ضلع زیارت ءِ دمگ موزڑگی ءَ سئے جنک بڈتگ اَنت۔ دمگ ءِ ورنا شمائلہ خان ءَ دمگ ءِ مردمانی کمک زوران ءَ دو جنک ریسکیو کتگ، جبکہ سیمی جنک ءِ لاش 2 کلاک ءِ کوشست ءَ پد ریسکیو ٹیم ءَ کشتگ۔ صوبائی حکومت ءِ نیمگ ءَ چہ پیسر ءَ موسم ءِ درگت ءَ ایڈوائزری شنگ کنگ بیتگ ءُ عوام ءَ چہ دزبندی کنگ بیتگ کہ آ احتیاطی تدابیر ءِ سرا عمل بہ کناں دانکہ اے وڑیں ویل پیش میایاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ ضلع دکی ءِ سیکیورٹی فورسز ءِ سوبمندیں انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ سرا دلجمی درشان کتگ۔ سروزیر ءَ گوشتگ، سیکیورٹی فورسز ءَ بھارتی سروکی ءَ سرگرم دو ناشرکار جہنم واصل کتگ۔ فورسز ءِ بروقت ءُ پیشہ ورانہ کاروائی قابل فخرے۔ بلوچستان ءِ سرزمین ءِ سر ناشرکاری وجود ءَ ہرگز اوپار نہ کنیں۔ ریاستی ادارہ دژمن ءِ درستیں ناپاک عزائم ءَ بے سوب جوڑ کن۔ بلوچستان گرینڈ الائنس ءِ کور کمیٹی ءِ ہاسیں دیوان بیتگ۔ دیوان ءَ گوشگ بوتگ، جیل ءَ قید ملازمین شد ہڑتال 5 کلاک ءَ چہ گیش کنان ءَ 6 کلاک کناں۔ ہپتگ ءَ دو روچ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ پریس کلب ءِ دھرنا، زہرشانی درشان ہم کناں۔ 8 جولائی ءَ اسلام آباد ءِ نیمگ ءَ لانگ مارچ کنگ بیت۔ مطالبات ءِ منظوری، بی جے اے ءِ دزگیر ملازمین ءِ رہائی ءُ کیسانی واپسی داں سرکاری ادارہ ءَ لاک ڈاؤن برجاہ بیت۔